اڄ روٹر تے کائنی پلیندا پیا۔ میسج امسے، میں تیکوں ݙس ݙیساں۔ یا او کرواؤ دفتروں چیک۔ یا او کرواؤ دفتر کنوں چیک۔ دفتر اچوں چیک کرواؤ یا۔ او تسلی نال صحیح طرح تہاکوں ݙس ݙیسن جیڑھی ڳالھ ہوسے۔ ہاں۔ او نا جیڑھی ڳالھ، ہاں؟ اے سئیں بس توں ݙس ݙے، چوکھے تھی ونڄݨی چاہیدی ہے، 1000، 2000، 4000۔ ہاں۔ او چوکھے بندے تھی ونڄے۔ ویندی تاں اوہ سعودی تک ہے، عراق، ایران۔ ہاں۔ اے سئیں بابے صادق دا اٹھ ہے وے، اے بابے دا ݙیکھ گھنو۔ اے ملنگ بابا سارا ݙینہہ اٹھ دی خدمت کریندے۔ ہک ݙوپہریں کوں پاݨی شاݨی مریندے، دھویندے۔ ہݨ شام the time ہے، پاݨی پلیندا پئے۔ ہاں سئیں، او آکھدا پیا کہ صادق اٹھ چھوڑ ݙتے۔ اے تیݙا نویکلا نال حصے والی ہے؟ کوئی کائنی حصے والا۔ کلھے دا ہے؟ خالی کلھے دا۔ اچھا۔ ایندی کیا خاصیت ہے؟ کشتی ہے۔ کشتی؟ ہاں، کشتی دا اور بلوان۔ اچھا۔ اے چڑھی چھڑی والا یعنی کہ کائنی؟ یعنی کہ 14، 15 لکھ تے ویسے۔ صحیح، صحیح۔ یعنی کہ 15 توں 20 لکھ تے ایندی ٻولی ویسے۔ کون؟ 9 لکھ دا گھن ہن۔ تے توں چوکھے دا گھدا میں؟ 8 دا؟ اچھا۔ صحیح، صحیح۔ اتھاں پاݨی صحیح چس نال پیندے، ہاں؟ اتھاں پاݨی چس کر تے پیندے۔ پاݨی کوڑا ہے۔ او زیادہ کوڑا ہے پرلے نلکے والا؟ کائنا، او تو ہٹو کائنی کوڑا ہے۔ اتھاں گھٹ پیندے والا۔ کوڑا ہی ہو زیادہ۔ ایکوں اگر نہ پلو تاں چوکھے دی کڈھ ویندے پاݨی۔ پاݨی نہ پلو تاں چوکھے دی کڈھ ویندے۔ اچھا، میں تاں سݨیم 7 ݙینہہ اٹھ کڈھ ویندے۔ 200 لیٹر پی ڳیا ہوسے؟ پی ڳیا ہوسے۔ لیٹر چوکھا ہوندے؟ ہاں۔ تے 4 منٹ تھی ڳئے، میں جلیا، میں پہلے پلیندا کھڑا ہوئے۔ تے ولا، تے ماشاءاللہ اٹھ دی گھٹی ہوندی ہے ولا۔ کیئں؟ اچھا۔ اے نویں بݨی ہے پیریں آلی؟ اے جئی ٹوٹ ڳئی پیریں دی۔ کھل ڳیا؟ او جیں نال ٻدھا اڑیا کھڑا ہا۔